بدے بارے، چے رپورٹے؟ صاحب، ما درمحمد ءِ ہمساہگاں چہ جست پرس کتگ۔ اے راستے کہ برکت درمحمد ءِ لوگ ءَ اتکگ، آئی ءَ دھمکی ہم داتگ۔ اے بزاں راستے۔ یکے برکت چرس و ہیروئن بہا کن و دومی مردماں دھمکی ہوں داں۔ یک برے برکت ءَ اے ہون ءِ جست و پرس بی، آ چرس و ہیروئن ءِ جست پرس آئی ءَ رندا باں۔ ما بھی چاراں آ چون نندی ادا چرس و ہیروئن بہا کاں۔ صاحب، یک مردمے ءَ کسے دھمکی بداں او بگوشیتی دگہ یکے، بزاں ہمائی ءَ کشتا کہ دھمکی داتا۔ اے کجا قانون ءِ کتاب ءِ توکا است؟ قانون منا مسکارین، ہما جستا کناں، ہمائی ءِ جوابا بدے۔ جواب ہمشیں کہ ہون ما نہ کتا۔ ہاں، دھمکی ضرور داتا۔ اگاں تو نہ کشتا، گڑا ایشی ءِ دھمکی دیگ ءِ مقصد چے بیتا؟ منی دھمکی دیگ ءِ مقصد آئی ءَ سرپد کنگ بوتا۔ بزاں تو دھمکی ءِ سرا مردم سرپد کن ئے؟ بلے ایشی ءِ چے ثبوت است کہ درمحمد ما کشتا؟ ثبوت نیست کہ من تئی گونا شرافت ءِ سرا بریاں۔ ثبوت ببوتیں، گڑا من تئی گونا چے کتگا، اے تو وت زان ئے۔ اگاں تو اے ہون کتا، گڑا بزاں قانون ءِ دستا چے نہ رکھ ئے۔ انوں تو شت کن ئے۔ بلے یک خبرے ہیالا بدار، دگہ جاگہ روگ ءِ کوشش نہ کن ئے، دانکہ اے کیس ہستے۔ شت کن ئے۔ سر، تو گوشے ہون سیٹھ برکت ءَ کتا؟ اے تو پٹ و پول ءَ چہ رند مردم سہی بی۔ بلے سر، من گوشاں اے ہون سیٹھ برکت ءَ نہ کتا۔ چون بزاں؟ بزاں اے کہ اگاں تو رحمت ءِ قصہ شری ءِ سرا گوش داشتا، گڑا قصہ ءِ تہا دگہ یک ہم مردمے کرد است۔ کجام مردمے؟ درمحمد ءِ چک دوستین۔ بزاں تو اے گوشگ لوٹ ئے کہ اے ہون برکت ءَ اناں، درمحمد ءِ چک دوستین ءَ کتا؟ صاحب، نزاناں، بلے منی دل انچو گوشی۔ پرچا کہ رحمت ءِ گوشگ ءِ وڑا وہدے ما درمحمد حال داتا کہ تئی چک ہیروئن کشی، و درمحمد ءَ اے ہبر بد برتا۔ پدا درمحمد اے چیز ءِ سک ہلاپ بیتا۔ لوگ ءَ روگ ءَ رند آئی ءِ گوں چک ءِ میان ءَ چے بیتا، اے و سر تو شر زان ئے۔ اے تو راست گوش ئے۔ بزاں اے کیس ءِ تہا ما وتی دوئیں دستاں کار بہ بندیں۔ ہو صاحب، ما انچو گوشاں۔ پر سر، دومی ہبر اش انت کہ اگاں برکت ءَ درمحمد جنگی بیتی، آئی ءِ دیما چہ جتگ ات، بلے وار درمحمد ءِ پشتا چہ بیتگ۔ ہو صاحب، من سہی آں کہ سیٹھ برکت ءَ منی پت دھمکی داتہ۔ گڑا تو رحمت ءِ سرا چیا شک کنگ ءَ ئے؟ بلکیں ہمے واسطہ کہ رحمت ءَ تئی پت حال داتہ کہ تو چرس ہیروئن کش ئے۔ تو وتی پت وت کشتہ و الزام رحمت ءِ سرا جنگ ءَ ئے؟ اے تو چے گوشگ ئے صاحب؟ من وتی پت ءَ چو کشاں؟ صاحب، منی پت رحمت ءَ کشتہ۔ من ءَ یقین اِنت۔ وت راست گوش ئے یا اگاں من ترا راست بگوشائیناں؟ اناں صاحب، من وتی پت وت نہ کشتہ۔ من راست گوشگ ءَ آں۔ تو راست نہ گوشگ ءَ ئے، تو دروگ بندگ ءَ ئے۔ اناں صاحب، من راست گوشگ ءَ آں۔ تو بزاں چو راست نہ گوش ئے۔ بر اشی ءَ و درنجی بجنی چتر، من بھی چاراں اے چون راست نہ گوشی۔ من ءَ یل دے، من ءَ یل دے صاحب، نوں من راست راست گوشاں۔ یل دے اشی ءَ۔ ہاں صاحب، اے راست اِنت کہ ما وتی پت وت کشتہ۔ اے چی یے؟ ترا شرم نہ کنت؟ تو ہیروئن کشے؟ من تئی واسا چے چے نہ کتا۔ وت نہ وارتا، بلے ترا وارینتا۔ زر تئی واسا روان داتا کہ تو بوانے و شریں انسانے جوڑ ببیئے۔ منی خواہش بوتا کہ من ادا اسکول پچ کناں۔ تو اے بازار ءِ چکاں بوانینے، تئی نام ببی، ہر کس تئی عزت بکن۔ بلے تو ابا، تو مپتا منی سرا زار گپتگ ئے۔ اے سامان منی نہ انت، باریں کئیگ ئے، منی کیسگ ءَ داتا۔ زاناں یکے ءَ منی گوما دشمنی بوتا۔ بس، بند کن وتی دروگاں۔ ما درستیں حالاں سہی آں۔ رحمت ءَ درستیں حال منا داتگاں۔ آؤ بزاں، اے رحمت ءِ کاراں، اے درست چیز ہمائی ءَ منی کیسگ ءَ مان کتگاں۔ پرچا آئی ءَ وتی جند ءِ چک ہیروئن کشی۔ انگت دگر ءِ سرا بہتام بندئے؟ من انی پولیس ءَ لوٹائیناں۔ دو سے سال ءَ جیل ءَ بند بئے، گڑا وش شر بئے۔ نوں اشیا جیل ءِ سیاہ تھاریں کوٹی وت یک انسانے جوڑ کناں۔